waxa hadle ilaahay isugu keenay halkan maanta maanta waxaanu halkan ku soo gabagabeynaynaa tababarkii ku saabsanaa sida ay caruurtu uga qayb qaadan lahayd arrimaha quseeya waxa ka soo qayb galay tababarkan intii aynu uga koobnayn oo ahayd arrimaha horeyka arrimaha ka socda dowladda ururada bulshada iyo dhammaan daneeyayaasha arrimaha xuquuqda caruurta tababarku wuxuu soo socday muddo 2 bisha ah waxaynu ku soo barannay faa'iidada uu leeyahay ka qaybgalku waxa uu yahay ka qaybgalka iyo sidii kor loogu qaadi lahaa ka qaybgalka iyo cid maxaa caqabad ku ah sidaa caruurtu uga qaybgeli lahayd arrimaha quseeya mashruucan mawduucan wuxuu ka mid yahay mashruuca xaqiijinta xuquuqda caruurta amase realization of children's rights waxaana maalgelisa hay-adda Save the Children ee badbaadada caruurta waxaana fulinaysay ururka wadaniga ah ee IOCHA sidaa darteed muddadii 2 bisha ahayd ee aynu halkan wada joognay waxaynu ku kala faa'iideysanay waxyaabo fara badan oo ay ka mid yihiin siday caruurtu ay uga qayb qaadan lahayd arrimaha quseeya ama haddii tahay heer degmo heer gobol ilaa iyo heer qaran mashruucani waa mashruuc ka socday degmada Buurama iyo gobolka Awdal oo ay maalgelinaysay hay-adda Save the Children marka waxaan u soo jeedinayaa ama saan kula dardaarmayaa ka soo qaybgalayaasha dhammaantoodba sidii ay u gaarsiin lahaayeen bulshada kale sidii kor loogu qaadi lahaa ka qaybgalka xuquuqda caruurta بسم الله الرحمن الرحيم دمان حين با كسو قيب قياشة سيغو جرة لامها دولة ورد برشدة بديد حافظها وحن بكو سلام يا سلام تسلام والله السلام عليكم ورحمة الله وبركاته وقت إلهي با محد له برنامج كان اينو سو قبل قابسي سو قابل من لبدا عشو اي سو قبل قابيين نور كمحنق ايورا هذا يعني قوم حدنا اينا وحن بالله نهينو نهد سنتهين waxay aynu soo qaadanay 2 bisha aynu ka wada hadlaynay waxay ahayd barnaamij nagu cusba runtii uu soo jiray 3 sano uu soo jiray laakiin haddeer ayuu soo shacabkiisu yahay iyo hawlgalladiisuba ay haddana hor leeyihiin kolka waxaan filaynaa inay ahaato wixii midho dhala wixii uu ku saabsanaa in halkan ka hadlayna waxay ahaydna sidii caruurta looga qayb gelin lahaa talada hal noqoto ta qoyska ama taha noqoto ta bulshada ama ilaa heer qaran in wixii dan u ah caruurta laga wada hadlo innaga dhaqan ba ayna dhigay caruurteena umaynaan lahayn dhaqanna inaynu kasoo qayb gelino talada laakiin haddeer waxaan filaynaynaa inaynu wax ka bedelno dee qaab socodkeennii hore aynu caruurteennu maadaama ay yihiinna asadka kaliyaateenu hayno iyo jiilka ina bedeli doonaba beri si maskax furan ay helaan aanay u noqdaanna kuwo halka ay taagan yihiin ka maxay haydeen ka tallaabsada waxaan jecelnahayna wixii faa'iida inaad awareness-keeda sii gudbisaan haddii aad la yidhaahdo annaga wasaarad ahaan tayada barnaamijyadan oo kale haddeer way soo socdaan boolisiyaan kaleenahay acting baan kaleenahay barnaamijkeena qayb ka yahay iminka hor dhac weeyaan laakiin waa wax soo socda runtiina u dan ah ciyaalka kolka waxaan jeclaan lahaana inaynu laamaha dowladda ee khusayso sida wasaaradda waxbarashada oo kale wasaaradda arrimaha bulshada oo kale wasaaradda caafimaadka inta ka hadashana baahiyaha aasaasiga inay caruurtoodii hoos u eegaan wixii dan u ahna siminaarada iyo wixii ay qabanayaanba caruurtooda soo qaybgeliyo ilaahay baa mahad leh nisiyeni macada iyo nabadda fursadda markaasi aan ku haysano markaasi inaan markaa ku dhigano casharka 2 maalmood inoo socday ee noo qabtay markaasi ururka IOCHA wuxuu ka hadlayay markaasi mowduuc aad u cajiib ah aad aniga la yacjibiyay in badanna markaasi aan ka doodaynay ka soo qaybgalayaasheedu oo barnaamij aad cusub u ahaa mowduucdaasi ka mid ahaayeen ka soo qabarkaasi sida looga qaybgelinayo ciyaalka talada reerka sida looga qaybgelinayo markaasi talada dalka sida looga qaybgelinayo markaasi iskuulka iyo markaasi kulbaha markaasi sida markaasi waxbarashada ay u socoto waxa ka mid ah waxyaabaha ka faa'iideysanay marka faa'iidooyinka ay leedahay markaasi ka soo qayb marka ilmaha marka laga qaybgeliyo talooyinka anagoo ka soo bilownay qoyskii ilaa gaarsiinay markaasi maxay haysteen dowladda oo kale oo gaarsiinay qashirkii maanta aan dhigan inuu ugu dambeeyay inuu markaasi dadka taladu ay ka go'do ay qiimeynayaan doonista markaasi ciyaarka marka ciyaarku wax la weydiinayo waxyaabaha ka faa'iideysanay waxaa ka mid ah markaasi sidee baan ugu qayb geli karnaa talada dad waaweyn baan ugu jira annaga iyo kuwa kale naga sii waaweyn waxaan kala faa'iideysanay markaasi hadda ka hor inaan wax u sheeg jirin ciyaarka
أي مرة كاسين وردة نقام بده كده وجهين ولو يكن نقصي هوسية أي مرة كاكو أنا وأنا كم بدنا هنا وحن مرة كاسي هو باقينا إن عروف تود مرة كاسي كتير جديان ويش هيك أنا مرة كاسي وح كريس كداي المهم هو وحن كم بدها حياة مرة كاسي مثلا كشي كزيني إنه أجازة المها قد قاله غير كذا إنه مرة كاسي أجازة المها الصبح حفظ قصور بير عي يصل ولا نقمعي هذا الشرق قبلنا وأنا له مرة كاسي هو يأبو المها يروح الصبح إنه قصور بير المها الله ما بحر الناس وح لقيني المها الله بحر إنه مرة كاسي سنك وح لقيني وما بحر نعنى على أنا زين أتسيس وقعدنا يا هو يأتي البرنامج لكن هدي أنت وجيران هدوه ينشي جوين فحوش ليش تقول لو قويه بس أقعد يا المهم رأي شيء فأنت هو يجيب بناك وما قطعه ما راح أكون مسيء ما راح هو مش ما هي المركز الموضوع عن مين هو يه المركز إن المركز عروض تبرنا ترى ده خير كده يحكي ليه سكول كم المركز بدي ده والدة الله سميع إن لو ضرب المركز يعني هو باقي لما بيشد المركز بدي عروضها إن لو ضرب برلمان بيجرع عروضها بور ما صدم بقى هاي يعني كل كجرا هاي شيء مجرع عروضها مش غير شك عروض بين قصير وحولي وحن مركزين نقول در دار من الحين إن مركزين لا أكتف كرايو برنامج برلما كعروض وحيرانا يكو حيسلا وحيرانا يا مركزين يعني هاي دقع كان يتهريك وما بحصلنا وتهريبنا إلى مش وحيرانا يا مركزين إصلين تام مركزين من بلد كركا كدا دعنا وحلاف في رصدي وعشرة بضمها في غادة ما يجور لنا قصي سي عروض إني حلين كران مشاكلات كده حدودا يا وحن هراء هو وضح هذا الله إياه إني حلين كران إنه ما في دواية جامعة إسكدة سكولك إنا يجب بحدود الصغار والبرياء، ما نهرنا وكهلين والله إنه بينا عروت قبيلات دبري، ما دام يورالك وكف دريا ما دريسي هاي، استعيرك ما تحسي إيالك، استفهم كعروت اسمه جيد شد وحي روح حكينا يا مركها حس ما إنه إنا نتهرد ود تلو ذا بسمين، أدب رقم هذا قينا المحيط ننجو دوين مركاسي يونا وحن أدب رقم هذا قينا عندي مركاسي مال جريسي أو مركاسي سيفتا تشد درانا وحن مركاسي أدب رقم هذا قيا صوب قيب قلياشة وحنا دوم هم نقيم مقاسي صحافة ده يجي قد نفتر هو كجرا المقاسي مشاكلات كي عقبات كهور جوع عروس وحنا ما كقرني إن أكان عقبات كمقاسي مشاكلات كعروس هايستا وبس وق كسوق يبقى كوحيا بها كهور جوع سنة صحافة ده نوحي كراحت إن مقاسي أنت بوك لا تسمى إن شاء الله تعالى فكر كقاري جاي حكى على بعض عشان هو جورو رديم إن وحفة إذا لو نقضوا باقا أنا هنقدر نمر قاسي سومن لأن ورا المركز توجد كقيم قلياشة يوم هي أدى عيارة حوشن أي هبجليين وفائدة ووفر لذا بالشدة يودك وحويا كقيم جلك عفوت سيدا يوجد قيم جلي لهايين تلذو ذا مركب قال لي إلى قيس إلى قرن أي كسر سليم وعجبت بالشدة وبالشدة قال بدل وابلشو إسقفسي بضل وابلشو ولي حلل رباتوي كهالك كيمادين أما الرقات كهالك كيمادين وحوية وحلل كسو بربان إن المشاكل كينا أنك هذا الله قويسهان إن أنك وضع هذا الله وان حلل له مشاكل كار سيانو قوان وقانو مشكلات كستو قويس كدحت على سيدا درتي صومالي ولي وحسكو أفكار الله إن دباتي إذا أي حاجشو وأنا تصل كو هايسا دقن كويسكا وكم قيهاي كقيب كف كقيب قلكا عفورتو مشاكل كوغا إيه قويسهان إلى قرن هان أي كم قيهين قول هذا صحافته ويكتران عرفت ما ورسلان وحقنا ما مال مريان قف مهيم وقرن يسا وينو وقرن يسا هي بدل بيت وانتان لكن مشاكل كا عرفتها يستيقيو وحيابها يكو كل دو دو كما قدتها لكا إن كانوا حين لقوا أنينينا إن عرفتها غص وإكتان وانا قف وينو نهد إيقيني عد كراس خوت كسر دلوضان وموضوع عادي ونكسر وحنش على إنه قارو أن برشدة بورما أوردان إنه قارو لكن سأودي أيان جبتا مركو أن وقدم بين وحنو مهمنا قيا أيورا يعدي مال قليسي سيف ذا جلدر وانا موضوع وين وين تكبر لها ناضو أها ولي بقضب كا
كقيد جل كحروف ولا مشاكل. بسم الله الرحمن الرحيم. وعن النبي السلام يا رسول الله السلام ك السلام عليكم ورحمة الله وبركاته. سلام كذي أنكوا كميدا دياشي حفلة. أفكوا جنيه كوا هذا يو. أنت إلى جورتي أنت إجا مغامبا. هلا أنا أصير بان أنا كنا كوا هذا مني. فايدة كم مغناي إنتا. وأيو عرورتو هير أقل ك إلى قرن ك. قبل لما تحجري. قبل لما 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 سوجو جيال كان باهدو ذا يو وحشيك الشدو ذا ومن لما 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 تحجري. ألقى واحد قاد لنا عشر فائدة له. وإن عرورته كله قاضو. وحبر وحبر الشدو ذا. سيد الله قد داري إن ويكون ثلاث حنتو ذنا لقاتو. أنا أخبر. أنا كان واحد نبو واجب أقول كه إن ضد كي أنتي عن كني مني في جالسينو on meelah qaar kood kulka laga soo sameeyo buugad kulka laga soo sameeyo aadna kuna hangaarsiino tala bixin wixii taa gurigeyga kulkaan ka bilaabo ilaa heer degmo ha socoto haddaba waxaan leeyahay qeyso qayb galayaasha halka yimid maanta waxaan arkayaa in wax weyn baa inoo kordhay waxa ay inoo kordhay in dadkeenii baynu gaarsiineynaa hadii Alla yiraahdo waxaan isla ognahay waxaan iskula dardaarmaynaa إنن جارسين ندتكين إنن أنت إنك مقنع جارسين إياه كانوا حلا أيوره أيها يد سوم مال جريسينا إن إذا كنت ديني نون لبدن عشوا ويسي ودا وحكلون كان يسقون لها وإن عروتها تل عنتو ده لقى قيب جليو وألفار وقول لقى عشرة بركون لقى وقولاله تدبي تون دكسي بيكسر تابلي تدبي تون دكسي ما هنا كنت دكسي نكبدانه إن لجارسية يدنا عرور تتعرف الحجودة إن لجارسية أو دكسية دنا لقود درو آدي آد بعد ما هتسنتين هو يلي مدى يعرف بعد ما هتسنتين بس كيس كوي متهلكم ما أنت سمناركا بعد ما هتسنتين بس ككاي عنا وقع حد لنا حقوق العرور تأيي حقوقه كل واحد بدنا وان كس وان وان صوبر يسنا وان بسيو دالي ما أنت أنا وأنا أقول لك أن أنا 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 أقول لك أن إلا إن جو هذا يو هيدا أنا كرلو سو قادو حقوق ذا عروت ولا هذا هاي تدوينو هنا إسحل قامو إنه عروت دوره وحقوق السيو أولا نورت إلهي بقى مهاد لإسو كان كان مدش عين كذا وضع هذا إنه وح إنك نوطن أولاد إننا نوطن وحان سران إيا مهاد نقبل لانن جيدين إياه روك أيورا هي هاي الدم هاي تسافت جندرنا تحسوا إن فهم سيسي وحيابه إن هوري بالدين تنو إنه فهم سيسي إيه أحيد إن إنه أبد كان يقيس كان نقول دقمة إيه مكلي إنه جبر على تشنيو تحسنا وحويان ده علم جي الدين جاء هابا إنه هو صغير نحنو كم عمل فلا إنه واحد مو دائم كائن يدك عيرو بينك علم جي الدين جاء هاكوف عمل فلا يان إنه كنا إنه هو صغير نحسن سوف نحريستا بين تشي جديدة مصق ما سقى وحي ودم بين نبو نبو بيا ميدا تاسينا وحوي وحيا به الدين تينو ان فرتي نوكل اي حدا بهاي مركا مانتا الى هي با فرصه لبعد انو سيي ان انو هلكن كو قادنو سيدي عرورتا لوغا قيب جلين لها تلدا قويسكا خيركن قلتو كصور كما ابي هويا كليا اسكو يمدي وبحبا إلى هاي كبيري وبح إلى هاي كبيرينا إن تلاذ اللي جت عيد قريو الله حبا الله وراب شو أيو بهني وراب استعزنا هذا واحد كان يسا إنه مرب بضم بحيد جيت كاسي أو قروح بضم أو معان أو فوق كلا كطيع بضم إنه بحيو أي كان يسا لكن هذاي إنه أولاد ديني عبور الناي وإنه حبا كده جيسان وإنه هذاي دب قبان إيه هذاي دب قبان با
المال وحن هاي سنة تسويني وحي النوك أنت إمك وحي أبو بدن أين أنا هرو أركي ترين أنا كده حاول محاكم إذا وحاكم إذا عربتين كح كح ملها إن ترين نقول ما قال دين الدور ما بلد الأمين بيحي وحي إنه لحين أو كله هاي وح برشان لحين أو وح برشدة ضد كوجه الرجاء ينوع حين وحي إنه نقول نهوي بساقة كمان تا وحي أبوها صردن وحي النوك يعني وأبد كان مال أمرا يو كما هو رح ينور يا معلم كي ينكو حريد مريهن وخسارة هاي نقول لعيبة كم تاعي مرك أنا وحن نقو وعي جلنا يا أون لا هاي هل كمان طلع ينور قاعدة أن كسي أن بقادنا قيس والب أن قارسينو عد والب أن محمد داعي أن تصنو أينو والدنا أيورنا وحن كل يجي جلنا يا والدين تأينا تبا بركسيسا والدين تأ إنا تعبر كسيسان، دلني يردنا تلدا أتكسو قيب جلسان، جيل كسوق عيمو جيل كيبي هرة، لأنه جوان تجني، أن تجني إيه إنا مرد حلقلة كتجنا فروح برا، وحن يدين كوجو بس بعد الصحافة ضيذنا وحن لها، وقت سيء عروتة، أو برنامج كي ما ولد عروتة لولين تري، إيه تي في هذا كسر عن تري، صان ولا هي، وقت سيء سيلو أجدا أفكار عروتة. وربال إيميكا وقت مدومين كترنا يدب عن المسكو صوت دبا قبرنا إن شاء الله إلهينا هاينا لقرتي وحن إلهي كل قبر ما قرصوه بل سيدي عروتا إنه قد دالنا إنه قنا وبقد مانيقا قرها تاي نويا لي أن تضع عافمات قبا أهل إلهي أن قد دالنا والسلام عليكم وإما هاتسنتهي هو يحاور روبلي إيميكا نقلانة كيسو إنه قسم أيو أغاسمها أوروكا ودانيقا أيوردا سياد عمر علي وحن قصور دويني إنه موصو حلو الحمد لله إلهي ما مهدله وحنا هذه أدقهم هذا قيام كسوق الجلاش السفر في العلو غير قادني إلى وطن عشاق أو تعبر كم لف الكيس وعاد كوس الرياح كن كسوري أو ككل كسوري خبرنا سوق كل سوري لا مه كل دوان الدولة ده إن كدية ده إن حقوق ده عروت حافظها إن هول وذان ده عيارة هي أروفة البرشة ده إن لوكال إنشويس كا كوها ولن أري ما هذا ريال ده أيه بتبعدين حقوق عروتها وحكلون هذه أدقهم هذا قيام هذه سيف تشتغل إنترنشال يعني مشروع على المبنى الجلبي سي هرينا إنه لسه ودي صبح ليه سنة هرا دماري إما كان مدة سنة حسنا وصوب إنه لسه ودي دونته يعني هذه أضرب ما نقيا قلنا إن في قبل جبدي إنت هنقول لها وضوء تلاحدن وحن إن حسوسينا يوم عشرة ده قيمة على بشكة برتان وشدة ده ضعيف سيد كل لوجو قاعد لها أنا أبغى كهير أما عروت وقعد قاعد الحياة دناها خسارية لما عندنا فوق هذا دناها صوب ذكر دوان إنه ورد كده واجتن وحنا نسلو أغاني مهمة دائرة رح كقريب قاعدة شغل. أدوك بقول فوين بعد هاي تلاقوا يسكينا وتعالى هدي نجا تلاقي ليو وتعالى على كدر سطو. وحين مدها كحين من دخل سعره فهيدا بقول كفاح سنة نسا. لكن أدوك بقص وقع. أدوك فوينا وبرشة ده خبر الله حي ذيني. وحين وسيد دبي حتى وحبل جاك شيء قبالو يعني هادو تقولي أنا تلاقوا كم درس بدل نسا. إسلا تحس وقع له يلا نجا تبعينا أدوك بقول كبر بارينه. بركي ريري هنا على الشركة سنة. إن لقى قريب جليد ثلاثة قويس كا ثلاثة إسكول كا ثلاثة برشلة سلوا أقعدوا وحين دبكوا أح يوحي أش على سنايا مركا استحقل كودو في نانا يا أبد مسكح دو في عنتها بنا قنايا قصوا قاعد عبها مركو صباح دي حافظ سوق الله هماكي أبد كوا سحري مادة إحتا عنا مر والله شاكا يستق أبد كيسي أما مر وبرشلة مر سانوين قصوا قاعد هويدا ما تورن مر فدري إن كور هينين أبد كيدي كيابا وبرشلة في عنتها كيابا ليتا حالته ده رقمها كم رسا مركا إن الله سيا فرصة أبطكو أكاد قيب قاتم بما وحي خصية وامهيم هذه أعطان مرلمات النقوم هذا قياس وحن ما هذا ويت الموقت هني ذكو هاي مركي حس كي ده بعد ذكي كثير ما يسوي أنت ما يرضى لو كل ما يجودي ده بده إن حس كوالجا ولا شاكين أي وحس أنواع ذكو فرحنا يبوها حس حتى بلعنا ما هنقول شبر شدة قيبها برشدة وقول نقول أتبع فرين كم ده قد بينا يسوي مركي جودي ده بده تذكر حس كي فوق ولا سعرين وأعد ولا نقول فرحنا هاي وحس كي سيق يبلي نقول هاي هذا نوح بروح بدن وحسوسين إياه ما لحظة دولة لعب هذا كل دون يا ما لحظة برشدة له حسس كعين كعصا وكلام لوقف على يسوع إن أرمي هنجين كع وحفلي وضرب هذا تهريب تها كمديهين أرمي هذا ريال كنوقت حقوق عرض كمديهين أرمي هذا ريال كيا إيران تحويل كه كمديهين إن حتى يبيع ويدا لكن وحفلة نا ما تحسوسين إياه حسس كمهم كسر سكوي ما دو إن لوقف على يسوع فرصة ها قيبها كل دون برشدة قارها كل قول نقول قارها حقوق عروتها وقود هواينك يدلن يرد سدي عمل لوغا غول لها وحنا هذه هذه نقوم هذا قياس في هذا الغرب قالتان وحنا مر لبعض مستحيل نحسسنا يا لما لما هكل دوله الدولده لما قيبها كل دوله بشرح هي ورده وطنك ابا ان اسك كاشنو سا كرو قادي لهين
كخيب قاعدة شرع عروتة هذه الدور بين سنتين وهذا صحافة أنا الدور ما نقيا وحنا كعصنا يا سيدي مع محاوى عشاكتي يجي لفتوه من وقت سيا يقولون بدلاً الدور بين سنتين